اللهم كن لوليك حجة ابن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد. صلوات۔ بآواز بلند صلوات۔ مولائے کائنات تہاݙا ٹر آیا، بانیٔ مجلس دی پھوڑی وچھائی۔ خرچ اخراجات، لنگر، نیاز، ذاکریں دی پڑھائی، میں حقیر دی نوکری، ٻارہواں رہبر عبادت دے شمار فرما۔ میں تہاݙے وطن دا خادم ہاں، میں کوئی لمبی چوڑی مجلس پڑھݨی کائنی، مختصر پڑھساں۔ جیڑھا لازا پڑھساں توجہ نال سݨسو۔ تے اے ناطق قرآن دا ذکر ہے، ایندا پڑھݨ اور سݨݨ عظیم عبادت ہے۔ جیڑھا بندہ اتھاں خلوص نال مولا دے گھر اچ، جنت اچ، جنت ہے نا، جنت اچ تشریف گھن آندے، جیڑھی دل اچ خواہش رکھ کے آندے، مدینے والے آوݨ والے دی گھروں جیویں آندے، اتھاؤں ݙیکھ گھندے انہاں دی نیت کیویں ہے۔ میݙا مرشد مولا تہاکوں وسدا رکھے، چھوٹا یا وݙا ذاکر، اے تے تساں اساں بݨا ݙتے۔ ذکر عظیم ہے، ذکر وݙا ہے، ذاکر وݙا نہیں۔ ذکر او ہے جینکوں شاہ عالی سݨدن، مجلس میݙے مولا دی موالی سݨدن۔ او کیویں آوے جیڑھا بدعت سمجھدے، ذکر تے ہے شریفیں دا، اینکوں حلالی سݨدن۔ بس میں زیادہ لمبا نہ تھی ونڄاں، میں ایں مجلس دا بانی ہاں۔ صلوات بآواز بلند پڑھو۔ ݙیکھو، صلوات دا پڑھݨ ڈھڳ سارا ہی وے۔ ادھا گھنٹہ، گھنٹہ، سوا گھنٹہ، 2 گھنٹے، 15 منٹ، 10 منٹ، بندہ جیلے ٻہے نا امام بارگاہ اچ، خلوص نال ٻہے اور خلوص نال سݨے۔ ہک ذاکر سݨے، ݙو سݨے، چار سݨے، سارے سݨے۔ تے جیلے تھک پووے، نہ ٻانہہ ٻدھے تے نہ اکھیں نوٹے، بھئی میں نندر کر گھناں پکھے تے، گھر ونڄ سمے۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ نبی دی ذات تے صلوات۔ آمین، آمین، آمین۔ الصلاة والسلام على أخيه ووصيه ووزيره ووارث علمه، علم الأولين والآخرين، أمير المؤمنين، نعرۂ حیدری۔ شالا جند جیوی حسنین دا بابا، احسان کنیز تے لائنی۔ موسم نہ ہئی اناراں دی، لڄپال اعجاز وکھائے نی۔ اچھا، کجھ بندے آہدن ولا پڑھ۔ تساں ساریں دی منشا ہے، جیڑھے توجہ اچ ٻیٹھو، جیڑھے سمجھی ٻیٹھے ہو، او تشریح وی سمجھی ٻیٹھے ہو، جیڑھے نوے سمجھی ٻیٹھے، اللہ کرے سمجھ ونڄو۔ بی بی فرمائے، جلدی کریندا پیاں۔ سید میکوں آکھے، ایویں جلدی جلدی ایویں پڑھ۔ بی بی فرمائے، یا علی، ہور تاں کہیں شے دی ضرورت کائنی، جوانانِ جنت دے سردار میݙے ٻچڑے ہن۔ کلی رحمت اللہ دی میرا بابا ہے، امیر المومنین میݙا شوہر ہے، میں کیا منگدی ہاں؟ سئیں فرمیندے، سئیں فرمیندے، میݙی جو منشا ہے، کوئی شے منگ۔ بی بی آہدی ہے، یا علی، جے ݙیوݨ چاہندے ہو تو انار۔ ڳل تہاݙی سݨی سݨائی ہے۔ یمن دے وچوں سرکار علی، جلدی کریندا پیاں، انار گھن کے مریض کوں کھوایا، گھر اچ آیا، بی بی اٹھیے، تطہیر دی مالک بی بی استقبال کیتا، جیندے واسطے نبی اٹھی کھڑدا، او بی بی اٹھی کے علی دا استقبال کیتا۔ سلام کر کے آہدی اے، شالا جند جیوی حسنین دا بابا، احسان کنیز تے لینی، موسم نہ ہئی اناراں دی، لڄپال اعجاز وکھائے نی۔ کہیں کم دے وچ مصروف ہاوے، ہتھ نوکر دے بھڄوائے نی۔ انار تاں نہ ہن دنیا دے، او فردوس وچوں منگوائے۔ صلوات بآواز بلند پڑھو۔ عظیم عبادت ہے، کھلے روح نال صلوات پڑھو۔ مولا تہاکوں وسدا رکھے۔ میں جناب کوں قصیدہ سݨوینداں۔ جیڑھے جیڑھے سݨݨ چاہندے ہو، ہتھ اچا کر کے نعرہ سݨاؤ پیشوا دا۔ اچھا، برآمدے دے جیڑھے ٻاہروں ٻیٹھے نا، یا تے آواز نہیں پہنچدی، یا او کہیں ذاکر دی انتظار اچ ٻیٹھن۔ اے حیدر ذیشان گواہی ݙیندا ہے، غیرت مند تن گواہی ݙیندا ہے۔ یا علی، یا علی، یا علی۔ میں تاں ڳالھ مکا ݙتی ہے۔ پیر غلام بادشاہ، اباشی نہ ݙیویں۔ ہاں، 12 تھیوݨ آلے، نندر the time ہے۔ حیدر گواہی ݙیندا ہے، اے غیرت مند انسان گواہی ݙیندا ہے۔ حیدر گواہی ݙیندا ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے۔ حیدر زی ݙیندا ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے۔ علی دی دلیری، دلیری توں پچھ گھن، ایندا شان کہیں نصیری توں پچھ گھن۔ توں نام علی سݨ کے سڑ سڑ جو ویندیں، ایہا ڳالھ کن وچ وݙیری توں پچھ گھن۔ حیدر گواہی ݙیندا ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے۔ حیدر علی نال جیندا رجوع چنڳا کوئی نی، اوں بندے دا اصلوں لہو چنڳا کوئی نی۔ جو نام علی سݨ کے منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نی۔ حیدر گواہی ݙیندا، غیرت مند انسان گواہی ݙیندا۔ علی کوں سچیندے توں کیا بݨدا ویندیں؟ توں سڑ سڑ کے کالا توں سیاہ بݨدا ویندیں۔ میں نعرے مرینداں وے توں منہ چا لکیندیں، وے منافق دا پترا بلا بݨدا ویندیں۔ نشان گواہی ݙیندا ہے۔ اچھا، علی کوں سچیندا تاں اوں شے کوں اے جیڑھی بندے دے دماغ اچ آوے۔ جیڑھا علی ہے، علی، علی دا معنی ہی بلند ہے۔ علی کوں توں سچیندا ودیں، ایں چھوٹی جی کوپری اچ علی کݙاں آندے؟ علی دے بارے نبی فرما ڳئے، میݙے بھرا علی کوں کوئی نہیں سنڄاݨ سڳدا، کوئی۔ وے نامرادا، او کوئی اچ توں ہی آ ڳئی، میں ہی آ ڳیاں۔ فقط میݙا اللہ یا میں محمد مصطفیٰ ڄاݨداں جو علی ہے کیا، کیݙے رتبے دا مالک ہے علی۔ نبی دا فرمان ہے، نبی فرما ڳئے میں محمد مصطفیٰ کوں کوئی نہیں ڄاݨدا، میݙا اللہ، میݙا بھرا علی، او اللہ کوں ہی کوئی نہیں ڄاݨدا۔ توں کیویں سچیندا کھڑیں؟ علی کوں سچیندیں توں کاں بݨدا ویندیں۔ ہݨ کاں آکھاں اینکوں، جیڑھا علی کوں سچیندا ودے کاں۔ ایہو میکوں ہی ضمیر ہٹکیندا کھڑے، کاں نہ آکھ۔ ضمیر ہٹکیندا جو کاں نہ آکھ، کاں ہی چنڳا ہے۔ علی ولی۔ علی کوں سچیندیں توں کیا بݨدا ویندیں، توں سڑ سڑ کے کالا توں کاں بݨدا ویندیں۔ میں نعرے مرینداں توں منہ چا لکیندیں، وے منافق دا پترا بلا بݨدا ویندیں۔ ہائے شان گواہی ݙیندا ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے، حیدر ݙیندا ہے، غیرت مند گواہی ݙیندا ہے، حیدر ہے ذیشان گواہ ہے، غیرت مند انسان گواہی ݙیندا ہے۔ منکر پیر علی دا اپݨے پیو دا نہیں، او نبیاں دا سلطان گواہی ݙیندا۔ یا علی، یا علی، یا علی۔ زندہ و سلامت رہو۔ میݙے واسطے اتنا ہی کافی ہے۔ اے ویڈیو لڳی پئی ہے۔ اے ویڈیو، اے دنیا دی ویڈیو ہے۔ او ویڈیو ہی لڳی کھڑی ہے۔ ہاں، او ایویں اتوں لڳی کھڑی وے۔ میں مصرع پیش کرݨ لڳا، مصرع پیش کرݨ لڳا تشریح توں بغیر۔ جیڑھے سمجھ ویسن، او پتہ لڳ ویسی جو میکوں سمجھ ڳئن جو میں کیا پڑھے۔ جیندی جیندی حیدر نال لڑائی ہووے، او لعنتی اے او مرد ہووے یا مئی۔ یار، ادھے بندے سمجھے، مرد دا ہی ادھے سمجھ ڳئے، مئی دا ہی ادھے سمجھ ڳئے۔ جیندی آواز تھوڑی ہووے نا، او ٻہہ کے نعرہ نہ مارے۔ جیندی جیندی حیدر نال لڑائی، لعنتی اے او مرد ہووے یا مئی ہووے، خندق دا گواہی ݙیندا ہے، سرور دا فرمان گواہی ݙیندا ہے۔ جیندے رہو، ہمیشہ خوش رہو۔ مصرع پیش کرݨ لڳاں، پوری توجہ۔ آخری حج پڑھ کے نبی غدیر دے مقام تے من کنت مولدا فرمان سݨا کے، علی بادشاہ دا ہتھ ݙکھا کے، بخن بخن کرا کے، حاجیاں توں منوا کے، او جیویں ہی منیے نے دھپ دی وجہ کنے یا دلوں منیے نے، منوا کے مدینے ول آئن۔ ہک بندہ ہا اتھائیں، میں اوندا ناں نہیں گھندا۔ اوندا اٹھ ہا، اے اٹھ اوہو اٹھ ہا جیڑھا ݙیندا ودا ہا 300 دا گھن کے تے 700 دا۔ اتنی منافع 900 دا، بلکہ اتنی منافع کریندا ودا ہا۔ او گھر اچ آیا، پلہاݨ لہا کے گھر اچ رکھیس، رکھ کنے ٻچیں کوئی نہیں ملیا، وت ٻاہروں نکھتا ڳئے غصے اچ۔ وت تھوڑی دیر کنے بعد ول آئے، ول آئے تے وت پلہاݨ ݙٹھس، وت کھڑ نہیں سڳیا، وت ٻاہروں لڳا ڳئے۔ ولا جیلے تریجھی دفعہ ول آئے، جیلے تریجھی دفعہ اوں پلہاݨ نال غصہ کیتس۔ عاشق شاہ سئیں ایویں پلہاݨ نال غصہ کیتس۔ چھوٹے چھوٹے ٻچے چودھار ویڑھ ڳئن، بیوی دامن نپ کے آہدی اے، تریجھی دفعہ گھر آئیں، مہینہ ݙیڈھ مہینہ، 2 مہینے تھی ڳئن، حج تے ڳیا ودا میں، حال ݙے، خیر تاں اے، کیویں حج پڑھی، کیا گزری؟ ٻہندا کیوں نئیں، پریشان کیوں ہیں، ہتھ کنے تے ݙیندی، کیڑھی شے دی وجہ ہے، کیا تھی ڳئی، کوئی کملا تے نہیں تھی ڳیا، پاڳل تے نہیں تھی ڳیا؟ آہدے بس ݙسݨ دی ڳالھ کائنی، میں ٻہوں پریشان ہاں۔ بیوی آہدی ہے، ݙس تے سہی، کیوں پریشان ہیں؟ پلہاݨ نال کیہاں ضدی، کنے تے ہتھ کیوں ݙیندی؟ ٻچے دے پاسے کھڑ کے بیوی دے ݙیکھ کے آہدے، ہر پاس حیدر دا ہتھ ݙسیندا ہے، او من کن تو مولا دا شور سݨیندا ہے۔ صلوات کھلے روح نال پڑھو۔ تھوڑی جی، تھوڑی جی کوشش کر کے اچی چا پڑھو۔ اللہم۔ ہاں۔ اچی امر دے۔ او یا علی، ٻچڑے جیونی۔ وچوں محمل دے او آواز آیا، ذرا روک سجاد مہارے، او ہن کیہے چراغ محلاں تے، نالے ݙس اے کیہڑا، کیہڑا شاہ؟ جی، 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 نوکراں۔ وچوں محمل دے او آواز آیا، ذرا روک سجاد مہارے، او ہن کیہے چراغ محلاں تے، نالے ݙس اے کیہڑا، کیہڑا شاہ؟ سݨسیں۔ آنا پچھ پھپھی، او توں مر ویسیں، ویر دی ماتم دارے، او تیݙے ویر دے قتل دی عید منائی نے ایہو شام والا، والا بازار۔ ہݨ ترائے ذاکر۔